اقرا الفاتحة وعقدها هنية، باسم ام البنين الحاجة مقضية، وباسم ام البنين الحاجة مقضية. اقرا الفاتحة وعقدها هنية، اقرا الفاتحة وعقدها هنية، باسم ام البنين الحاجة مقضية، وباسم ام البنين الحاجة مقضية، وباسم ام القمر اتوجه اتوسل، باسم ام القمر اتوجه اتوسل، عدها الكل صعب بالفاتحة تنحل، عدها الكل صعب بالفاتحة تنحل. امرك لو تعسر يمها يتسهل، امرك لو تعسر يمها يتسهل، خايب ما ترد والصعبة من هي، خايب ما ترد والصعبة من هي. اقرا الفاتحة وعقدها هنية، اقرا الفاتحة وعقدها هنية، باسم ام البنين.